Assalamu alaikum. Bonjour mes chers élèves de troisième année. Aujourd'hui, on va faire la correction d'exercice numéro 1 d'examen régional de 2019. Examen régional numéro 4, l'exercice numéro 1, réponse. Voici l'exercice en arabe. Et pour la traduction en français, la première question, résoudre l'équation suivante, 5x plus 3 est égal à 13. La deuxième question, à développer l'expression 3x moins 2 facteur de x plus 4. La question B, déduire les deux solutions de l'équation 3x au carré plus 10x moins 8 est égal à 0. La troisième question, résoudre l'inéquation suivante 7x supérieur ou égal à 21. La quatrième question, on considère le système suivant 2x moins y est égal à 5. X plus Y est égal à 4. A. Est-ce que le couple 4-3 est solution de ce système? B. Résoudre le système précédent. وليداتي اللي ما خدمش هذا l'exercice هذا يوقف لا فيديو ديالو ويخدم التمرين ومن بعد عاد يشوف لي سوليسيون. La première question, résolution de l'équation 5x plus 3 est égal à 13. Donc 5x est égal à 13 moins 3. هنا باش نحلو هاد المعادلة لدينا 5x زائد 3 تساوي 13. Toujours on va faire les nombres qui a un x d'un côté et les nombres connus de l'autre côté. كنديرو الأعداد اللي فيها x من طرف والأعداد المعلومة اللي ما فيهاش x من الطرف الآخر. دونك هاد زائد 3 غادي نغيرو لها المكان ونديروها قدام 13 وغادي ترجع ناقص 3. أي عدد غيرنا له المكان من قبل تساوي من بعد تساوي ولا من بعد تساوي لقبل تساوي يعني نبدلنا له لا بوزيسيون ديالو كنغيروا له لو سين ديالو الإشارة ديالو كتبدل. دونك قلنا إذا عندي 5x تساوي 13 ناقص 3 ونحسب. قلنا 5x est égal à 10 car 13 moins 3 est égal à 10. هنا فقط كنحسبوا 13 ناقص 3 وجدنا 10. Pour trouver x, il faut diviser les deux membres de l'équation par 5. هنا عندي 5 fois x est égal à 10. هذيك fois غير ما مكتوباش في نورمالمون 5 في x تساوي 10 ما مكتوباش في x في دونك باش نحيدو 5 خاصني نقسم على 5. Donc on va faire 5x sur 5 est égal à 10 sur 5. هنا غادي تمشي لنا 5 مع 5 وتبقى لنا x est égal à 2 car 10 sur 5 est égal à 2. إلا قسمنا 10 على 5 تعطينا 2. Donc on dit que 2 est la solution de cette équation. ما ننساش كتابة الجملة. 2 هو حل لهذه المعادلة. La troisième question, développement de l'expression 3x moins 2 facteur de x plus 4. On a 3x moins 2 facteur de x plus 4 est égal 3x fois x plus 3x fois 4 moins 2 fois x moins 2 fois 4. درت لكم هنا هاد الاسهم باش يبينوا لنا الطريقه نتاع النشر. هذه ديفلوبمون سافو دير ننشر هاد التعبير 3x ناقص 2 عامل ل x زائد 4. 3x غادي نضربوها في x وكنضربوها في 4 وبيناتهم كنوضعوا بلس زائد 3x في x زائد 3x في 4 لأن هنايا ما كاينش الإشارة ناقص ما كاينش لو سين موان نهائيا. ولكن ملي كنمشيو لموان 2 راه فيها الموان دونك غادي نضربو موان 2 فوا x وموان 2 فوا 4. دونك 3x في x زائد 3x في 4 ناقص 2 في x ناقص 2 في 4 ثم نحسب.
Donc, est égal à 3x au carré plus 12x moins 2x moins 8. 3x fois x est égal à 3x au carré parce que x fois x est égal à x au carré. 3x fois 4 est égal à 12x parce que 3 fois 4 est égal à 12. Il reste x, donc 12x. Moins 2x, 2 fois x s'écrit moins 2x, moins 2 fois 4 est égal à moins 8. Ici, on peut simplifier 12x moins 2x. هنا نقدروا فقط نحسبوا 12x ناقص 2x. ونحصل على 3x أس 2 زائد 10x ناقص 8. لدينا 12x ناقص 2x تساوي 10x. هنا كنحسبوا الأعداد، نقدروا نبسطوا الأعداد اللي فيها x، العدد اللي فيه x مع العدد اللي فيه x. مثلا لو كان عندي عدد فيه x وكاري نقدر نحسبه مع عدد آخر فيه x وكاري، ولكن هنا 3x وكاري راها بوحدها، ما كاينش شي عدد آخر فيه x وكاري، دونك غادي تبقى لنا 3x وكاري 3x وكاري أو 3x مربع. عندي 12x ناقص 2x كتحسب 12 ناقص 2 هي 10 وكتبقى x، دونك 10x وناقص 8. دونك هاد العدد 3x وكاري بلس دي x موان 8 هذا ما كنقدروش نحسبوه، كيبقى هكذا لأن 3 فيها x وكاري 10 فيها x وموان 8 ما فيها لا x لا والو، دونك هذا العدد يبقى كما هو، لا نستطيع تبسيط هذا العدد. B. Déduire les deux solutions de l'équation 3x au carré plus 10x moins 8 est égal à 0. هنا نستنتج حلي المعادلة 3x أس 2 زائد 10x ناقص 8 تساوي 0. فقط نستنتج ولا نبحث عن الحلول، بل نستنتج يعني مما سبق. هنا لدينا حلان لي دو سوليسيون. علاش حلان؟ لأن هذه معادلة من الدرجة الثانية، والمعادلة من الدرجة الثانية في غالب الأحيان كيكون عندها حلان. السنة المقبلة غادي تلاحظوا كاين حلان، كاين حل واحد، ويمكن أن يكون أو تكون المعادلة ليس لها حل. Donc, on sait que 3x moins 2 facteur de x plus 4 est égal à 3x au carré plus 10x moins 8. هذا السؤال السابق بينا بأن 3x ناقص 2 عامل ل x زائد 4 كتساوي 3x أس 2 زائد 10x ناقص 8. من درنا لها عملية النشر، هما عطاونا 3x أس 2 زائد 10x ناقص 8 تساوي 0. مادام هاد العدد كيساوي 0 دونك غادي تكون 3x ناقص 2 عامل ل x زائد 4 أيضا تساوي 0. Donc, on a 3x au carré plus 10x moins 8 est égal à 0. Alors, 3x moins 2 facteur de x plus 4 est égal à 0. مي كيكون عدد في عدد يساوي لنا 0 يعني أن العدد الأول يساوي 0 أو العدد الثاني يساوي 0. On a ici la multiplication bien le produit de deux nombres est égal à 0. Ça veut dire que l'un de ces facteurs est égal à 0. Ça veut dire que 3x moins 2 est égal à 0 ou x plus 4 est égal à 0. هنا كنبحثوا على العدد x في كلتا المعادلتين. On cherche le nombre x. Donc 3x est égal à 2. هذيك moins 2 غادي نجيبوها من جهة 0 وتبقى لنا 3x تساوي 0 زائد 2 يعني 3x تساوي 2 أو x تساوي ناقص 4 لأن زائد 4 نجيبوها قدام 0 وترجع لنا ناقص 4. دونك x تساوي 0 ناقص 4 إذا x تساوي ناقص 4. Alors, pour trouver x, il faut diviser les deux membres de l'équation par 3. غادي نقسموا الطرفين ديال هذه المعادلة على 2 على 3 باردون. دونك 3x على 3 تساوي 2 على 3 يعني أن x تساوي 2 على 3 و x est égal à moins 4.
Et on dit que les deux nombres 2 sur 3 et moins 4 sont les solutions de cette équation. دائما من كنحل واحد المعادلة أو لا متراجحة أو سيستم ولا ندمة ما ننساش كتابة الجملة في الأخير. دونك أو نكتب 2 على 3 وناقص 4 هما حلان لهذه المعادلة. في الحلول وضعنا x تساوي 2 على 3 أو وليس أو x تساوي ناقص 4 لأن x ما يمكنش تساوي عددان مختلفان في نفس الوقت. لذلك كتبنا x تساوي 2 على 3 أو x تساوي ناقص 4. أما الحلول كنقولوا و. دونك 2 على 3 و ناقص 4 هي أو هما حلان لهذه المعادلة. La troisième question, résoudre l'inéquation suivante, 7x supérieur ou égal à 21. Donc 7x sur 7 supérieur ou égal à 21 sur 7. هنا لدينا 7 في x أكبر من أو تساوي 21. لكي نبحث عن العدد x donc خاصنا نقسمو طرفي المتراجحة على 7. On divise les deux membres de l'inéquation par 7. Donc, on a 7x sur 7 supérieur ou égal à 21 sur 7. Alors, x supérieur ou égal à 3. هنا كنحضيو راسنا إلا كان العدد سالب قسمنا على un nombre négatif. Par exemple, لو كانت عندي moins 7x supérieur ou égal à 21. Donc, غادي نديرو moins 7x sur moins 7 inférieur ou égal à 21 sur moins 7. هنا كنقلبو الرمز إلا قسمنا على un nombre négatif ولا ضربنا في un nombre négatif. دونك مادام هنا قسمنا على ان نومبر بوزيتيف الرمز غادي يبقى كما هو. عندي supérieur ou égal كيبقى supérieur ou égal. Et on a la phrase tous les nombres supérieurs ou égaux à 3 sont solutions de cette inéquation. هنا مادام x supérieur ou égal à 3 on dit tous les nombres supérieurs ou égaux à 3. لو كانت x inférieur ou égal à 3, on dit que tous les nombres inférieurs ou égaux à 3 sont solutions de cette inéquation. هنا كنقرا فقط العبارة إذا كانت x أكبر من أو تساوي 3 دونك نكتب جميع الأعداد الأكبر من أو تساوي 3 هي حلول هذه المتراجحة. لو كانت x أصغر من أو تساوي 3 نكتب جميع الأعداد الأصغر من أو تساوي 3 هي حلول هذه المتراجحة. أيضا إذا كانت x أكبر قطعا من 3 نقول أن جميع الأعداد الأكبر قطعا من 3 هي حلول هذه المتراجحة وهكذا. دونك هنا غير بشرط الإكس كتكون على اليسار وليس على اليمين. La question numéro 4, on considère le système suivant. 2x moins y est égal à 5, x plus y est égal à 4. A. Est-ce que le couple 4-3 est solution de ce système؟ هنا لدينا نظمة والسؤال هو هل الزوج 4-3 هو حل لهذه النظمة؟ Donc il faut remplacer x par 4 et y par 3. نعوض فقط x ب4 و y ب3 ونحسب ونلاحظ هل المعادلة الأولى سنحصل على 5 وفي المعادلة الثانية نحصل على 4. إذا حصلنا على 5 و4 إذا نقول بأن الزوج 4-3 هو حل لهذه النظمة. حصلنا على أعداد مختلفة أو عدد فقط يخالف 4 أو 5 إذا نقول بأن هذا الزوج ليس حل لهذه النظمة. Donc 2 fois 4 moins 3 هنا عوضنا x ب4 و y ب3 donc est égal à 8 moins 3 parce que la priorité à la multiplication. دائما نبداو بالعملية ديال الضرب قبل الجمع أو الطرح. donc لدينا 8 ناقص 3 تساوي 5. On a trouvé
لو نومبر 5. دونك هاد الزوج 4 3 هو حل للمعادلة الأولى فقط. الآن نبحث عن أو نعوض في المعادلة الثانية. دونك إكس هي 4، إيكغيك هي 3. دونك 4 زائد 3 تساوي 7. هنا لم نحصل على العدد 4، حصلنا على 7، و7 يخالف 4. إذن الزوج 4 3 ليس حل لهذه النظمة. On dit que le couple 4-3 n'est pas solution de ce système. B. Résoudre le système précédent. 2x moins y est égal à 5. X plus y est égal à 4. Regardez, dans les deux équations 1 et 2, on a moins y et plus y. Donc, on va faire la méthode de combinaison linéaire. هنا عندي الحق أنني نخدم بلا سبستيتيوشن، ولكن هنايا بحال اللي كتجينا ساهلة الطريقة ديال التأليفة الخطية. كنجمعو موان إيكغيك مع بلس إيكغيك، وغادي يمشي المجهول العدد إيكغيك ويبقى لنا فقط العدد إكس. دائما كنبحثو على أسهل طريقة، واللي بغا يدير لا ميثود دو سبستيتيوشن حتى هي مزيانة ماشي مشكل. دونك on dit que additionner membre à membre les deux équations 1 et 2. نجمعو المعادلتين الأولى والثانية. Donc 2x moins y plus x plus y est égal à 5 plus 4. هنا نجمع المعادلتين طرف بطرف، يعني الطرف اللي في اليسار مع الطرف اللي في اليسار، والطرف اللي على اليمين مع الطرف اللي على اليمين. دونك 2x ناقص y زائد x زائد y تساوي 5 على 4. ونحسب. Donc moins y plus y ce sont deux nombres opposés. هذان عددان متقابلان. La somme ديالهم كتساوي لنا 0. Donc il reste 2x plus x. 2x أو 2x زائد 1x، هنايا زائد x معناها زائد 1x تساوي 3x. هذاك الواحد غير ما مكتوبش، نقدروا نكتبوه ولكن من الأفضل يبقى هكذا. دونك 2x زائد 1x تساوي 3x، و5 زائد 4 تساوي 9. دونك on cherche x. نبحث عن العدد x. لدينا 3 في x تساوي 9. دونك كنديرو 3x على 3 تساوي 9 على 3. نقسم طرفي المعادلة على 3 ونحصل على x تساوي 3. دونك وجدنا المجهول الأول اللي هو العدد x يساوي 3. Maintenant, il reste l'inconnu y. On cherche le nombre y. On a le système 2x moins y est égal à 5, x plus y est égal à 4, et on sait que x est égal à 3. حسبنا العدد x وجدناه 3. دونك يكفي أننا ناخذ واحد المعادلة من هاد المعادلتين، إما الأولى ولا الثانية، ونعوضوا x ب3 ونوجدوا y. نختاروا أسهل معادلة، مثلا سأختار المعادلة الثانية. ماشي بالضرورة أننا نديرو لا ميثود دو كومبينيزون لينيير بحال درنا في لا بروميير ايتاب في المرحلة الأولى اللي وجدنا إكس. ماشي ضروري، نقدروا ناخدو إحدى المعادلتين ونعوضوا إكس بالعدد 3 ونوجدو المجهول الثاني اللي هو Y. J'écris puisque x plus y est égal à 4 et x est égal à 3, donc 3 plus y est égal à 4. عوضت x ب3. إذا 3 زائد y تساوي 4. Alors y تساوي 4 ناقص 3. هاد زائد 4 زائد 3 باردون، إلا غيرنا لها المكان تولي ناقص 3، وسنجد y تساوي 1. فقط كما كتلاحظوا عوضنا x ب3
وابخي غيرنا المكان ديال 3 من جهة 4 باش نقدروا نحسبوه. دونك وجدنا y كتساوي لنا 1. Alors on dit que le couple 3 1 est solution de ce système. دائما نبدا بالعدد x نبعدو عاد y، ما نديرش لو كوبل 1 3. الا درنا 1 3 الجمله كتحسب خطا. Donc le couple 3 1 est solution de ce système.